ده باش خوندکارین هجا و دلال از موسشادی برمش بو پرتوکا چاند و سنج ناوین سیسی ایرو وانه عمل سر علویتی و چاند کردان برخدیر لوی دریج بو ام بهتر علویه ناز بکن که علوی کینه هنچیرو که بو ام بیجن سر وانا هاتین دخستن دندری بیجن اینترنت آنده یعنی جد دیرو که ده هاتین نفسانده نشوا ام بیجن هر کسی جوان کسی انگو بیجن لگوری خود نفسینه علویان دکشین بالیه کی ده یعنی جی ام بیجن هنتشتان سر وانا ددن دیار کرم ددن خویانه کرن شو بكو ام بهتر ناز بكن ام ناز بكن كا علوي كينه شو ام بيجن بديتشيروك السركه ام دكان علوي ام بدن خويا لكن علوي وك رنج كي دسبيكي كو ام بيجن هاتي بلاكرن كو علوي بشي ام بيجن حضرتي محمد ام بيجن وفات دك ديفيدري ناكوكي دنافرا ام بيجن كسن ديفيدري حاضر هي ام بیجن اكو كيدنا براوان دردكهش خود وي دميدجي ام بیجن سنه او شيعه دردكهل نخاصم ام بیجن او دنابرا علي ومعاويه ده حضرت علي ومعاويه ده شخول ويدري او ناكوكي وشر دنابرا وانا دچيدبه كسنگو ام بیجن دو ام بیجن علي حضرت علي دردكهل گلگون هنجواناجي شو علوي بون علوي بفيرنگي الگوري گوتي گوتن خود بن سیاکو او کسن لدو علی ام بیجن دمشن خود بن وی سیا هنه ده وچرن تاویکو ام بیجن دره و رسمی واناده و دگلک ام بیجن تشتیگو د وقت المیج و روجی یعنی ام بیجن تشتیگو لجمعنا هنه او جدایش ام بیجن اسلامی شخوال تشتیگانه جی بهتره بیسر بسکنم اوج آلیه کی ده لویدری ام کارن د بیجن چه دما ام بیجن حضرت محمد وفات دي الفيدري او لدو ام بيجن حضرتي علي او كسي مقدر دكفن الفيدري جوان دي بيجن علوي يانجي ام بيجن دبن في سي عريض خو بشيرن اف يك جواناي عند دوا اكو بهتر تي بجراندي جبغو شو ام بيجن علوي ببرانيا خو وك ام بيجن چاندكي تي ناسكرن او قاسي كفنارجي و گلک گریدانی وینا و ام بیجن هن اولو باورین کو بریا زاین هاتبون درکتن وک ام بیجن زردشتی نخاسن ام بیجن بویرنگی او گریدان دنابرا واده تخویانی کرم ددما ام بیجن شر کو دنابرا ام بیجن شر تورانیه و همجی پرس او شرین کو دنابرا رجات نابین دهاتن یانجی هبون جبوکو زردشتی خو جوان کسی هانه بپارجین جد سلاداری آوانا جبوکو کسی گو هر تو مدایم ام بیجن شر خوزبون شر دخواستن کسی هانه هر تو مدایم کسی در دور آخواه ام بیجن ایریشی وانا دکرن جبر بده که بشک زردشتیان ج کردان نخواستن ج زردشتیان بشک جوان ام بیجن جهانه درول درن ولاتن دن و دگرن ام بیجن حیاگو جهه کیش خورد بینن و دبن سیاکو او کسن علوین یعنی دبن سیا علویتیه شخوا خوددن و شارتن نادن خویانه کنن کو او کسن زردشتینه لگوری ویناجی جبو کاربن شخوا جی کسی در دورا خوا بپارزن جبو بناوی زرشیه گو بها تاناس کرن شخوا ام بیجن اف کسی هانی دهاتن کشتن لفدر شخوا ام بیجن لگوری ام بیجن کسی گو لیکولین کرنه و نویسکار جمشید بندر کو هندره پرتوکا خود علوی دیروک و شهرستانی کردستان ده ام بیجن اف شیروکا هانی نویسان دی و بگلک تشتین کو ام بیجن وان تشتی هانی یعنی وان بیاری هانی تکز دکه دده خویانی کرن کو تشتی کی ولو هیه هم جالیه کیدن دجی دکتور ام بیجن نوری درسیمی اف جی عینی وی پرتوکا هانی یعنی شیروکا هانی د پجیرین و لگوری ویناج دی بیجن اف ام بیجن بیارین کو درباز دبه یعنی لگور ریو رسمی کو ام بیجن علویتی دمشین لگور چند وانا اف قاستشتی هانی گریدانا وینا و زردشتی بپرانی ام بیجن بهفر هی شو علویتی ام بیجن هبونا خواه دنوا ام بیجن کفنشوپی رامیاری و بیردوزی و فلسفه ام بیجن وانا هی کوکا خواه و کوکا چند رجلاتا ناوین ام بیجن لگور وینا آواتکه او تشیدی دو خویانه کرین کو او قاسی باندورا جواکا خوزایی و او ام بیجن
باوریه کو دما بریا خزای درکتن او ام بیژن باندورا خلی دکه شغل فدری باوریه کی کو دناوا خود ام بیژن شد حوین نرخن ام بیژن دموکراتی و خزایی ام بیژن جیانا کومینال آزادی و وکویه ام بیژن بخارتینه شغل رجلات داناوی بلادبه لگورینا ام بیژن اف وقتا قمرول علويتي نرى أو قاستشتي نقول بوار دربازني يعني أو قاستشتي يقول الجمعنا هنا أفتش يعني بهتر جريداي جواكا خزاي بريا زاينة أو فيريه هم بيجين دي حياة رجامية إيروده شو أف تشتي نقول الجم هم بيجين علوية هنا وقتا قلت نافبرا وي وإسلامي ده وق ليكورينا كيشيكي كأفتش يعني إسلام وعلويتي نزيكي هبن أنا لفيدا نرولي دستكني جبركو أم بيجي لجم كسن مسلمان تشهنه ينجي لجم إسلامي ينجي لجم علويان هنتش هنه وك أم بيجي لميجي أم بيجي خدنا برا وانا ده حدو أم بيجي نوك حدوي رجع بين شمي لجم أم بيجي علوية رجع كبيروزي جبركو عيني أم بيجي زرد الشاو ده بيجي خدا ام بیژن د شش روزاده دنیای چت که روزا پنجشنبه یعنی بداوید که جبر به که روزا پنجشنبه ام بیژن روزا پیروز جمعی لجم اسلامیش و روزا اینه لگوری بناجی ده هندری اسلامی دش خو ام زانن مزگفت هنه لجم علویان وک جهه کو ام بیژن باوريا خواه يعني ري ورسمي خوتي ده بمشيرين وق جامية يعني اللي جمعاتنا نا او كسي يعني الهفدو كوم دبن شخوا جيد بيجن جم و جوات جمو جوات شخوا ام بيجن او كسي يعني الهفدو كوم دبن كومبونا خوده هم ري ورسمي خواه ام بيجن این اولی به هفره پار بدکن همجی ام بیجن او رنگی ام بیجن پرزگی که گود نابرا جواکی ده هنه هن تشتین ام بیجن وقت زواجه به یعنی بردام به یعنی پرزگی که گود نوا جواکی ده هندری جواکی ده چید به یعنی تکلیه وارا کسی در دور وارا بریاری کو دستینن ام بیجن گشتک ده جم و جواتی ده دستینن لگوری وناجی او فرق و جداهیه کود نابرا اسلام و علویتی ده هیه شوال وان خالی هانه دیجی بهتر بیشتر تین ناس کرد و علویتی جیج بوکو بیشتر او جواکا گوتی ده جیان دکه بیشتر نوی جواکا هانی جواکا کی خوش بیشتر هن پرساد که شوال علویتی دبنگاه خدا هن پرسی و هن وقت بیشتر جواک چاوا دیجی بیشتر چی ده زره نزیکاتی و جخزا مروف و بویر جن و دستلاداری را چیه هم جی ام بیجن نزیکاتیه و نج دموکراسی آزادی را ام بیجن چیه لوان ام بیجن برسه وان دیگرش بکو او جواک هانی هر مدایم و بیجن وک جواک کی خوش ام بیجن در باس بده لوی دریش وان ده انجام وان برسه وان ده او خشمندی و شوای جانا گشتی ام بیجن افراندن کی خوش ام بیجن او علویتی الگوری برسه وان پرسه عنه ده آفرینه لگوری وناجی وقتا گو ام بلوان پرسی هانه دنارن چاوا اف کسی هانه گریدای جواکا خزاینه ام بیجن او رنگی مگو دموکراسی و آزادیا گو ام بیجن دناوا وینا ده هر تو دایم ده برسوان دگره چاوا ام بیجن تکلیا کود نابرا ام بیجن نابرا خزای ده نابرا ام بیجن مروان ده شو اف وقتا گو برسوین وان پرسی هانه دن بهتر ام بیجن انجامکی انجام وان برسوی هانش وقت هشمندی و شوای جانه کی گشتی ام بیجن ده آفرین لوی دری امی پشتی لگوری ام بیجن گوتن پشتی مرنا ام بیجن پیغمبر حضرت محمد شخو ام بیجن مگو او کسی انکو ناکوکی دنا برا وانا ده چه دبه لوی دری هن کس هنه مگو علویتی دکشینی نوی آلی شخو به مافیا کول مالبات و خزمین بیجن پیغمبر بیجن هاتیه کرن علوی اف به مافیانی وک زورداریه ام بیجن دیتنه او خو دوینا دایه راو کرن شو ناکوکیا کودناور اولا اسلامی و ام بیجن
نبرة أولى إسلامية وعلوية دش خو أم بيجن هن خالي منها هبون ما أوجي دان شيرو فكرم ده همان دميدش خو علويتي أم بيجن خستية كو خو بهجراندنا حضرتي بيجن علي إيريش الإسلامي ين لشكري او بیردوزی بپارێزن لە گۆری وێناژیش خوا ئەم بێژین بڤیرن گەیهانێ خۆ پاراستیە چما مەگو ئەو عێریشێک بوو لەسەر وانە هاتنێ لە گۆری وێناژی و ji bo ku xwe bipارێزin xwe ji van tiştî hanê em bêjin parastine ji van êrîşan êrîşên bêrdozî û leşkerî û li gorî wêne jî ji xwe ew em bêjin pejirandina Hezretî Elî ji bo van tiştî hanê bû. Li vê derê wane em bi dawî dibin pirsê xwe nirxandinê jî çareser bikin pirsê me nirxandinê ji xwe em bêjin sê pirsin. Pirsa yekem ji me re dibêjî çi taybetiyên Elewî weke em bêjin baweriyekê çine ji xwe em bêjin wexta ku em qala em bêjin çawa ku dibêjin pêwîstiya Elewî weke em bêjin wek bawerî ku di nava xwe de wek çi dihewîne wek nirxên demokrasî em bêjin ên xwezayî jiyana komînal azadî û wekheviya em bêjin wekheviya ku di nava xwe dihewîne ev giştik wek taybetiyên Elewî ên em bêjin baweriya wêna tên xuyanî kirin. Pirsa di dua dibêjî çi Elewîtî di bingeha xwe de em bêjin çi pirsan rave dike ji xwe em bêjin pirsê ku wek em bêjin Elewî di bingeha xwe de çi pirsan dike pirsên weke civak em bêjin çawa dijî çi dihezire nêzîkatiyên ku em bêjin nêzîkatiya wê ji xweza mirov bûye jin û desthilatdariyê re çi ye hem jî nêzîkatiya wêna ji demokrasî azadî û azadiyê re em bêjin çi ye ji xwe em bêjin li van bersivan digere. Asisiyan di dîrokê de kengî zordarî û bêmafî li em bêjin Elewiyan hatiye kirin ji xwe em bêjin di dema ku em bêjin piştî mirina pêxember Hezretî Muhammed aleyhissalatu vesselam ji xwe em bêjin bêmafiya ku ji malbat û xizmên em bêjin pêxember hatî kirin di wê demê ji xwe Elewî ev bêmafî weke zordariyê dîtine û xwe em bêjin bi vê danê ravekirin. Li vê derê wanê em bi dawî dibe bimînin xêr û xweşiyê de.